Hello friends، مرحبا بكم في فيديو جديد معايا انا امينه. كيف ديما كنقول لكم، الا كنتي عيان، الا كنتي مستريسي، الا كنتي مكتئب، وإلا كانت الدنيا طالعه عليك في راسك، هي هذه بلاصتك. Let's go. Ouais. Il fait chaud, non, là؟ Il fait chaud. Ça rappelle les bons souvenirs. بزاف منكم شافوا البودكاست اللي كان فيه حكيمي، مبابي، شواميني وشي وحدين اخرين الصراحة ما عرفتهمش. بودكاست حكيمي هضر على بزاف ديال الحاجات، الطفولة ديالو، العائلة ديالو، الصداقة ديالو مع مبابي، وهضر على كيفاش اختار المغرب بالقلب ديالو، بالروح ديالو، من اول مرة وبدون اي ضغوطات. في البودكاست هضر كذلك على الفترة الصعيبه اللي دوزها في باريس سان جيرمان. قال انه بسبب ميسي وبسبب نيمار ما قدرش يعطي داكشي اللي عنده كامل وما قدرش يثبت الوجود ديالو. ولكن في هادشي كامل اللي قلت لكم كانت واحد اللقطة اللي دارت ال buzz وكل شيء هضر عليها، خصوصا الجيران. On sait pas si tu vas regarder longtemps. Ouais. Ah, je la garde, hein. Pour l'instant, je la garde. Pour l'instant, tu la gardes. On est très content, hein. J'attendais ce moment, ça fait longtemps, hein. Si on devait gagner comme ça, on va gagner. Sérieux? Sortez-le, sors le son, on a envie de voir. Une petite serviette. Ouais. Il fait chaud, non, là؟ Il fait chaud. Ça rappelle les bons souvenirs. Ouais. Non, on C'est a pas عارفه بانه بزاف منكم ما عجبتوش هاد اللقطة هذه، وحتى انا الصراحة ما عجبتنيش بزاف، ولكن اللي عجبني بزاف هو ردة الفعل ديال حكيمي، كيفاش كانت عفوية وبسيطة وكيفاش عرف يتصرف في الموقف. حكيمي ما تعصب، ما غضب، ما دار حتى شي حاجة ماشي هي هذيك، بل بالعكس جبد داك الفوطه وقال لهم يمكن الصهد بزاف، وزاد عصب شي ناس فاش قال لهم بانه فرحان بهذا الكاس لانه كان كيتسناها من شحال هذه كيف ما جميع المغاربة. Si tu ne devais pas jouer pour la sélection française, et il fallait une sélection, tu prendrais Cameroun ou Algérie? Maman ou papa? Ah, voilà. Et non, et sans pas maman, papa, hein. On sait que tu vas dire mon père, ma mère. Non, non, dis-nous. En fait, le truc, c'est que. Voilà, ça commence. En fait, je vais t'expliquer bien. Je vais t'expliquer bien. Moi, si tu parles de moi, comment j'ai grandi plus avec la culture camerounaise que la culture algérienne, parce que j'ai été plus proche de ma famille camerounaise que ma famille algérienne. J'ai été souvent au Cameroun, moi, parce que j'ai grandi de ce côté-là plus. ناري جزائريين، انا بعدا كنت منكم ما رضاش، والله ما رضى. Parce que tu as vu la polémique à la CAN. Ouais, j'ai vu, mais Tu ça, es venu, tu es parti voir Achraf au Maroc, Mais t'as le vu le truc, c'est que, Cameroun. en fait, moi, je suis parti à Rabat juste pour voir jouer Achraf. Sinon, j'avais rien à foutre à Rabat, moi. J'étais à Marrakech. Et le match à Marrakech, c'était le Cameroun. Donc, je suis parti. Et même Cameroun-Côte d'Ivoire, c'était un bon match. Moi, ça va, on est plusieurs à jouer. Je dirais que moi, je jouerais pour le Cameroun et j'enverrais Ethan avec l'Algérie. Ah, c'est ce que je veux entendre, le Cameroun. كيف ما سمعتم مبابي فاش سولوه قالوا له كل ما كنتيش كتلعب مع فرنسا شنو غادي تختار، واش تلعب مع الجزائر ولا تلعب مع الكاميرون؟ مبابي ضحك وقال انه اصلا عمره ما مشى للجزائر وما عندوش شي ارتباط بها، وقال انه في كاس افريقيا جا للرباط باش يتفرج في صاحبه حكيمي ومشى حتى لمراكش باش يتفرج في الماتش ديال نيجيريا. المهم من هادشي كامل قال انه كيفضل يلعب مع الكاميرون، وقال انه يقدر يصيفط للجزائر خاه صغير يلعب تما. تصوروش هذيك الساعة ملي الشهاب شدوه كتفوه. عندهم الحق باش ربطوه. يصوروه. عندكم حق تصوروه، هذا عندهم هو الحق الحق باش والقانون. يصوروه، عندهم كتفوه، طمروا عليه جوج ثلاثة شدوه شي شدوه، تعرفوا عاد تصوروه. ها هدا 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 هدا، ما تقولش له هدا، طير عليه طير عليه شديه. اختي واش من نيتك؟ واش راجلك اصلا عطى الفرصة لشي واحد باش يفك ولا باش يفرق؟ السيد اصلا هز معاه العصا في transport وهابط من transport هو عينيه معميين، وكيف هبط ما هضر ما تكلم ونيشان عطى السيد الراس بدون اي مقدمات. حشومه، ملي كنتي تتصور كان عليك تطير تحل الباب وتشديه، خليتوه منو ليه. هذه هي بلاد الحق والقانون، تخليه هكاك السيد غادي يضرب. انا مراة ما نقدرش نشوف شي واحد غادي يدابز نتعرض له. وشوه جاي يضربو، فكوه فكوه، ما تصوروش، فكوه. هذاك اللي غتصوروه طيروا عليه شدوه، راه حشومه هذا الشيء، راه وليداتو. اختي راكي فاهمه غلط، كيفاش ما تصوروش؟ على واش كون صوروا؟ راه غير من حسن الحظ واحد الطوموبيله كانت واقفة en face ليهم، وديك الطوموبيله كانت فيها الكاميرا وهي اللي شدت كلشي وهي اللي شدت الموقف كامل. راه حشومه عليكم. انا تنطلب من سيدنا ومن الحموشي يخفوا عليه، ياخذ العقاب ديالو، واللي ما يقولوش مجرم. هشام ما مجرمش، هشام ظريف، هشام درويش، هشام دائما سامح بحقه. هذه راه الناس ما عرفناهاش. وتا هذاك الدري راه بقى فينا، وتا هذاك الدري راه درويش، تا هذاك الدري اثر فينا، ما يضربوش. قال لك والله درويش. يجعل قال لك درويش. ديال الخير. بدون تعليق، والله بدون تعليق. راكي شتي راه جبت لك معايا هادشي هذا. واو، شكرا خويا، شكرا شكرا، واو. كدير صاحبي ناري. شكرا، كنبغيك اخويا، كنبغيك. نوضي نوضي لبسي حوايجك، حنا خارجين ناكلو على أوه، عارضين عليا. الحلوفه انت لا ماما اللي عارضه علينا، نوضي. واخا انا جايه. ولبسي زيفك ولا نفرق عليك ديك اللعبة. ضحكني. لبسي زيفك، شدي شدي العصا اللي بغيتي. اوه شحال cute. ري. Dégueulasse، والله الا يعني Dégueulasse. الدراري ما عندهمش مع هذا الاحساس والمشاعر. الخوت الدراري يقدر يكون كيبغيك وكيساعدك، يشري لك الحاجات، يكسيك، يدير لك بزاف د الحاجات مزيانين، ولكن بلا ما يعبر وبدون احساس. شكرا. كاين شي واحد وحنا كاين خوتنا كيعاونونا، انا كنتجلسوا حدا وأنا الله وليت كيتعاونوا إنسانة معنا فريدة. علاش هادشي انا ضربت تمام؟ انا اللي عطيت. والله الا عندك الحق، لقيتي الضحكات اللي صرفوا عليك، علاش اختي غادي تخدمي وتضربي تماره؟ ايه زيدي كملي. عطيتوني 3000 ريال في النهار، لا عطيتوني 3000 ريال انا في النهار نجيبها لولادي. ما يلقاواش، ما يلقاواش، شي يجيبوا الكلاب يشمشموا ما يلقاواش. واقسم بالله لا شي دابا عطاوني واخا يكون 3000 عندك ريال. كتشد مليون، شكرا 3000. اخويا العزيز. شكون اللي يعطيك 3000؟ واخا تكون دابا كتشد مليون ما كتكفيش. وبنادم غير واخا حد تشد 10000 درهم. مليون اختي هي طبعا 10000 درهم ما غتكفيكمش. عرفتوا علاش؟ حيت ما ضاربينش عليها تماره، حيت ما عرقانينش فيها، حيت ما فاهمينش اصلا كيفاش جات السعاين. هذاك بات ولدي الخانز وقفتي عليا يا الشماته، جريتيني من هنا، ضربت امك بحجره للوجه، ياك ضربتك بحجره للوجه حيت انت قارني في صحتي، فهمتي؟ والله يا بات ولدي وما بعدتي مني من هذا المنبر، الله الوطن الملك، والشي هذاك اللي سابو، وعندي الفيديوهات عليك. اختي غير سمحي لي، والله ما كنبغيش زعما نحقر شي واحد ولا نتنمر على شي واحد، ولكن انا راني بعيد عليك بمئات الكيلومترات وخفت عاد بات ولدك اللي هو اصلا عارفه فين ساكن. عندي السيديه دايره، والله امك اللي تنغرقك حبس، راه من هذا المنبر ديما كنقول الله الوطن الملك. يا سلام على combat، شحال سهله، هي سهله ولكن مقززه. كثر شي الا كان شي واحد فيهم مريض بالصدر، وتخيلوا معايا ديك البزقه ديالو كيفاش غادي تكون dégueulasse. قال لك يحسب ليه الحر ديال الشينوا. خضرا ياك؟ خضراء. بسم الله. بزاف، اعوذ اعوذ بالله. مع ان الاكل الاسيوي والاسيويين عامه كياكلوا زعما الحار، ما فهمتش هذه جاتو حاره بزاف. باغيه تزوجي؟ هاكا، ولكن بلاتي نحيد الفلتر باش تعرفني على حقيقتي. اختي دابا انت دايره الفلتر هكذا ودايره الفلتر ياك؟ هكا دايره فلتر هي. لا حيدي. انا ندير الفلتر باش كنبان صغيره، نحيد لا، الفلتر حيدي. باش تشوفني على حقيقتي. لا، لا، حيدي. يا ربي السلامه. لا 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 لا. What the hell? ضحكتني والله الا ضحكتني. روح روح، وش قلت لي؟ خلع على ربي. واني. قال لك قفروها الميريكان واسرائيل. جزائر شعبك مجاهد وحطم بالظالمين القلاع، جزائر أنا معك وفيك اتفاق. الجيران علامه علامه، انا عمري ما شفت شي ناس بحالهم، اغرب جيران والله. إنهم أبطال الجزائر يبعثون برسالة قوية أنهم تخيلوا معايا قرباله نايضه في العالم، ايران كتضرب بالقنابل الانشطاريه، الميريكان كتجاوبها بالقنابل العنقوديه، اسرائيل كتهددهم بالنووي، وجيراننا جالسين يا كيدربوا على الكاراتيه. What the hell، باش غينفعكم؟ راه الله زعما بوحديتهم بوحديتهم. سيضربون بيد من حديد، هم سيادة الرئيس أبناء الجزائر وحماتها، واعرين من واعرين. أعز أبنائها وصفوة شبابها، وقد بالفيديو اللي قبله جربنا الدود المشوي، وهالمرة خلينا نجرب الدود المقلي. أول عاود اخويا عاود، شنو جربتي بالفيديو اللي قبل؟ ما سمعتش. بدي اغسل كم دودة، راح احطهم بهي الزبدية، حضيف عليهم شوية طحين، استغفر الله. شوية زيت لا أكثر. بزاف بزاف. صاروا عنا جاهزين. هلا بنحطهم على طبق التقديم، وهذا هو الشكل النهائي. انا راه الببوش وما كنقدرش ناكلو، مستحيل ناكلو، كنشرب المريقه ديالو فقط. وهذا الدود، يا ريت كون كان غير زاد له مثلا شي عطريه، شي منكهات، ما نعرف، داروا في البيض ولا chapelure باش على الاقل ما يبقاش يبان عاد يقليه. ما قدرتش. بسم الله. فيها طعمة قريبة للتراب تقريبا، فيها طعمة مكسرات بس تؤكل، وبصراحة مقلية أطيب من مشوية. انا قلت لك راه واحد السوسه دخلت في حياتنا، راه هي اللي قلبت لنا راسنا على رجلينا. الله يجعل ربي ياخذ فيها الحق. يعني هشام ما هبطش لخاطرو من اللي هشام كان حداه شي حد ضغط عليه، انا تنطلب من السلطة شكون اللي كان راكب حداه تهبط معصب هشام باش ضرب هذاك السيد. كطالبي؟ تنطلب بالتحقيق. انا راه هذاك السيد راه نقول حقه، راه خدا ليا حقي فيه، واللي لا ما نقولهاش فيه، حيت راه 20 عام ديال العشرة. راه هذاك السيد راه ماشي مجرم، هذاك السيد راه حنين، هذاك السيد راه حاشو ماشي ديالو، هذاك السيد راه تيوقف مع الناس، هذاك السيد راه من اطيب خلق الناس. الفيديو ديالنا سالا، كنتمنى يكون عجبكم، وإلا عجبكم ديروا j'aime، وإلا ما عجبكمش حتى هو ديروا j'aime. السلام عليكم.